بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرینداں تساں سارے بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ جیڑھے دوست میری ویڈیو دا انتظار کریندن، میکوں احساس ہے کہ میرا ناغہ تھی ونڄے تاں انہیں کوں مایوسی تھیندی ہوسی۔ میں تہاݙے محبتیں دا مقروض ہاں، میکوں آپ جیہاں انسان سمجھ کے معاف چا کیتا کرو، ناراض نہ تھئے کرو، میں تہاݙی ناراضگی نہیں چا سڳدا۔ اڄ دی ویڈیو دے وچ میں ہک انتہائی پرسنل میٹر تہاݙے نال ڈسکس کرݨ والا ہاں۔ ویڈیو آخر تک ݙکھاہے۔ انشاءاللہ اڄ دے بعد تہاݙی لائف دے وچ ہک چینج ہوسی۔ لیکن اوں پاسے ونڄݨ کنوں پہلے میں ہک ٻی ڳالھ تہاݙے نال کرݨ چاہنداں۔ سݨدے ہاسے، شاید حدیث مبارکہ وی ہے پئی کہ شیاطین جیڑھے ہن رمضان شریف دے وچ قید کر ݙتے ویندن۔ میں کل سوشل میڈیا تے خبر پڑھدا پیام کہ ہک جوان اپݨا سوٹ بوٹ پا کے، اچھے کپڑے بݨا کے، موٹر سائیکل اتے دوست کوں چا کے ہک قصبے دی مسجد وچ ڳئے، امام صاحب نال ملاقات کیتی اس کہ سئیں میݙی خواہش ہے میں تہاݙی مسجد وچ اڄ افطاری ݙیواں لوکاں، روزہ داریں کوں۔ اوں آکھیا سئیں اچھی ڳالھ ہے۔ ظاہری اوندی شکل شباہت ݙیکھ کریں مولوی صاحب امپریس تھئے۔ ٹھیک ہے سئیں، کوئی حرج کائنی، تساں کرو انتظام۔ اوں آکھیا سئیں مولوی صاحب تساں اپݨی مسجد وچ اعلان تے کرو، نال نال جیڑھے مساجد ہن اوندے وچ اعلان کروا ݙیو۔ میں چاہنداں ہک وݙی افطاری ہووے، زیادہ سے زیادہ لوگ شریک تھی سڳن۔ مولوی صاحب فرمایا کہ میں سئیں بھیج ݙینداں۔ اوں آکھیا سئیں اساں اپݨا کم شروع کریندے پئے ہیں۔ ڳئے قصبے دی دکان دے اتے، اونکوں آکھیا سئیں ادا 20 کلو کھجور ݙے۔ اوں کھجور ݙتی، اوندے پیسے ݙتے سئیں، چا کریں مسجد دے رکھ ڳئے۔ مولوی صاحب تاں مطمئن تھی ڳئے۔ اتھوں ٹرے، گوشت والا، مرغی والا ٻیٹھا، اونکوں آکھیا سئیں ادا 60 کلو ساکوں گوشت ضرورت ہے، میں نال والی مسجد وچ افطاری ݙیندا پیاں، اساں چاول پکاوݨے، انہاں دے وچ گوشت سٹݨے۔ اوں آکھیا ٹھیک ہے۔ اونکوں آکھیا شروع کر۔ اوں ککڑیں کوہݨ شروع کر ݙتا ہے۔ ولا ٹرے ڳئے، ہک وݙا جنرل سٹور ہا اوں قصبے دے وچ۔ اونکوں ݙسے نے کہ سئیں فلاں مسجد نہیں قصبے دے؟ انہیں کہ جی ہا، اساں اتھیں افطاری ݙیندے پیوں ہک وݙی، ساکوں سامان ضرورت ہے چاول شاول دا چاڑھݨ واسطے۔ اوں آکھیا ٹھیک ہے ݙسو۔ اونکوں ہک لسٹ لکھوا ݙتی نے، اے اے چیزاں ساکوں ݙیو۔ او سامان ݙیندے ڳئے، ولا نال دا نال ملازم پیک کریندا ڳئے کارٹنیں دے وچ۔ جیڑھے ویلے ݙٹھے نے تکڑا اچھا خاصا سامان کٹھا تھی ڳئے۔ اونکوں آکھے نے کاکا، اساں ہکے پھیرے تے سامان نے نہ سڳسوں، موٹر سائیکل ہے ساݙے کول، ݙو ڄݨے ہوں، اساں جیڑھا سامان پچا سڳدوں اے مسجد رکھے ہوں، توں باقی سامان ہی کڈھ، بل ہی بݨا، تیکوں پیسے ہی آن ݙیندوں، سامان ہی آن چا۔ اوں آکھیا ٹھیک ہے، کوئی ڳالھ کائنی۔ او سامان جیڑھا لپیٹ سڳدے ہن، لپیٹے نے، موٹر سائیکل تے رکھے نے۔ اونکوں چا چاتے نے، ولا اڳوں مرغی والے کنے ڳئے۔ اونکوں کہندے گوشت دی پوزیشن؟ اوں آکھیا گوشت 20، 25 کلو تلا بݨیا پئے۔ اے چا ݙے، باقی بݨا شابا، ہمت کر، چرک تھیا ویندے۔ اساں چیندوں۔ اوں آکھیا ٹھیک ہے۔ او اتھوں چا کریں ٹر پئن، مسیت کائنی ڳئے۔ مولوی ڳولیندا ودے، ککڑیں والے ڳولیندا ودے، تو سٹور والے ڳولیندا ودے۔ او جوان پتہ نہیں کیݙے ڳئے۔ ہݨ میں ایں ڳالھ دے اتے حیران ہاں کہ اساں رمضان شریف دے ہک مقدس کم کوں آڑ بݨا کریں، لٹݨ دا بہانہ بݨا گھدے۔ اللہ ساݙے اتے رسے نہ، ناراض نہ تھیوے، ٻیا کیا کرے؟ اچھا خیر، ہݨ اندوں او اپݨی ڳالھ والے پاسے۔ میݙا ہک رشتہ دار ہے، ریسکیو 1122 دے وچ جاب کریندے۔ او میکوں ݙسیندا پیا ہا کہ ہک شام ساکوں کال آئی ہے کہ ہک نوجوان ہے، اوندا ایکسیڈنٹ تھی ڳئے کہیں ٹرک دے نال، موٹر سائیکل دے اتے ہا، ایکوں ریسکیو کرو۔ او آہدے اساں اپݨی گاڑی کڈھی ہے، روانے تھی پیوں۔ جیڑھے ویلے اتھاں ڳیوں، جوان کاٹن دے کپڑے پاتی ودا ہا۔ ظاہری اوندی جڑت بݨت ایویں لڳدی ہے کہ کہیں اچھے گھر دا نوجوان ہے، امیر آدمی ہے، سلجھا ہویا آدمی ہے۔ او آہدے اوں نوجوان دی ڄنگھ جیڑھی ہے، او گوݙے کنوں تلو، نوجوان دی ڄنگھ گوݙے کنوں تلو ترٹی پئی ہے، اتھوں جتھوں ڄنگھ نکلدی ہے، اتھاں کوئی چیز لڳی ہے اونکوں، تو او زخم تھی ڳئے، بلیڈنگ تھیندی پئی ہے۔ اساں ریسکیو کیتے، اونکوں چا کے ہاسپٹل گھن آیوں۔ ڈاکٹر نے جیلے اوندی شلوار کھولی ہے، او پچھوں تے تھی ڳئے۔ اوں آکھیا سئیں ورثا ایندے آ ڳن؟ اوں آکھیا جی اسیں بس پہنچݨ والا۔ اوں آکھیا سئیں پہلے آون جوان اپݨے دی کرن صفائی، پچھے اساں کجھ کر سڳسوں۔ کیونکہ تساں ڄاݨدو جیڑھے ویلے فرض کرو کہ سر اچ چوٹ لڳی پئی ہے نا، اتھوں انہیں کوں وال جیڑھے ہن او کٹ گھنݨے پوندن، تب ونڄ کے زخم صاف ہی تھیندے، صحیح معنی اوندے اتے کوئی پٹی وی تھی سڳدی ہے یا کجھ لائی وی ونڄ سڳدی ہے۔ سمجھ ڳئے ہو میں کیا آہدا پیاں؟ اچھا، اساݙے مچھ دا کوئی تھوڑا جیہا وال خراب ہووے، درکت نائی دے اڳوں ونڄ ٻاہندوں۔ استاد جی، اے ذرا اے وال ݙیکھیں ہا، اے خراب تھیا کھڑے، ہک نوں بݨا چا۔ اے سارے ٻچاں ذرا ہک ٹھیک کر چا استاد جی۔ تے گردن دے وال ذرا صاف کر چا۔ ڈیلی بیسس تے یا ہکو ٻئے ڄاڑے۔ ایویں کریندوں نا۔ اچھا، اے ہے ساݙی ظاہری جیڑھا ہے نا صفائی ستھرائی۔ ݙاڑھی میݙی ودھی کھڑی ہے، میں کائے نہیں منی، ایندا پاکی یا ناپاکی نال تعلق کائے نہیں۔ مچھ دا اگر وال کوئی ڈسٹرب تھیا کھڑے، ایندا وی پاکیزگی نال تعلق کائے نہیں۔ تہاݙے ہوون بغل دے کچھ دے وال، یا ہوون تہاݙے زیر ناف وال، میݙے بھراوو، انہاں دا تعلق تہاݙی پاکیزگی نال ہے۔ انہیں کوں صاف کرݨ تہاݙے واسطے ٻہوں ضروری ہے۔ اچھا، موت فوت یا ایکسیڈنٹ یا کوئی وادھا گھاٹا، ایندے اتے تاں بلیو ہے پیا، کہیں ویلے تھی سڳدا ہے۔ تساں میکوں ایمان نال ݙسائے، ہوں ہاسپٹل دے وچ جلے اوندے او آئے ہوسن وارث، انہیں کوں کتنی وݙی شرمندگی تھئی ہوسی۔ یا ہک منٹ واسطے امیجن کرو، میکوں اتھی موت آ ڳئی ہے، مر ڳیا، میکوں دھووݨے دھوالݨے ٻنے، میں لاتھا ہواں موت دے پھٹے دے اتے، تاں ظاہر ہے میݙے قریبی رشتے دار جیڑھے ہن، او میکوں غسل ݙیویندے پئے ہوسن۔ کتنی شرمندگی تھیسی میں اگر صاف ستھرا نہ ہوساں تاں۔ اڄ کنوں اپݨے نال کمٹ کر گھنو کہ جنہیں چیزیں دا تعلق ساݙی جسمانی طہارت نال ہے، انہیں دے اتے کمپرومائز نہیں کرݨا۔ نہ آپ پھکا تھیوݨے، نہ اپݨے رشتے داریں کوں پھکا تھیوݨ ݙیوݨے۔ اور ظاہری جیڑھی ٹیپ ٹاپ ہے، اوندے نال نال ایں چیز دا وی سخت خیال رکھݨا ہے۔ کم از کم اساݙی طہارت دے جیڑھے ایشوز ہن نا، او باقی نہیں ہووݨے چاہیدے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ ویڈیو پسند آئی ہے تے ایکوں لائک چا کرو، چینل کوں سبسکرائب چا کرو۔ میکوں دعائیں دے وچ یاد رکھیسو۔ جیندا ہوساں تے ولا کل ملسوں۔ میکوں اجازت بخشو، اللہ حافظ۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔